Ҳазрати Умар, Худо раҳмату мағфираташ кунад, ки бениҳоят мо ошиқи Умар ҳастем, Умарро бениҳоят дӯст ҳам медорем, зеро ки тамоми вуҷудаш аз Худо метарсид, бениҳоят аз Худо метарсид. Расули Акрам беҳуда нагуфтанд: лав кана баъди набиюн лакана Умар ибн алхаттоб. Агар пайғамбарӣ хатм намешуд, ҳар оина баъди ман пайғамбар Умар буд. Ин гапа намегуфт. Умаре ки Расули Акрам қасри ӯро дар ҷаннат дида буд ва ҳатто гуфт: ман дохили қасри ту нашидам, зеро ки ғайрати ту болои ман ғалаба кард. Ҳамон Умар, ҳамон Умаре ки яфирру мин зиллиҳи аш-шайтон. Расули Акрам гуфт: Умар, ту вақте раҳ мегардӣ, шайтон аз сояи ту метарсад, барое ки ту аз Худо метарсӣ. Ҳамин Умар одат дошт ки шабҳо дар ҳамон маҳаллаи Мадина, дар шаҳри Мадина сайр кунад, то ба рӯз хоб намекард. Мегашт, мардум чӣ муҳиммот дошта бошад, чӣ мушкилот дошта бошад, мардум дар кадом мавзӯъ суҳбат мекунад, чӣ камбудиҳо бошад. Ин гуна халифаҳо буданд, ин гуна пешвоҳо буданд. Мегӯяд, ба назди як тирезае омад ки як зан, мегӯяд, дар бистар танҳо хоб буд. Мегӯяд, ба худаш мегуфт: Худоё, ман аз ту метарсам, ва илло агар натарсам, оташ бар ин ҷогаи худ мезанам, яъне зино мекунам. Мега, ин сухана мегуфт. Чанд муддат аст, мегуфт: Худоё, ин чанд муддат аст шавҳари ман дар ҳарб аст, дар муҳориба аст. Худоё, кай ира меёрӣ, мерасонӣ? Иштиҳои шавҳар дорам. Парвардигоро, аз ту метарсам ва илло ба зино даст мезанам. Мега, ҳамин сухана мегуфт. Умар вақте, мега, ин сухана шунид, дар вуҷудаш як ларза пайдо шуд. Гуфт: дар асл инсон аст, охи иштиҳо дорад. Дар ҳол, мегӯяд, пеши духтараш омад, Ҳафса. Ин дар замоне буд ки пайғамбар аз дунё гузашта буд, Умар дар хилофат нишастагӣ буд. Ҳафса ки зани пайғамбари Худо буд, духтари Умар буд, омад, гуфт: Ҳафса, гуфт, аз ту як чиз мепурсам. Чӣ чиз? Зан чанд қадар тоқат дорад бе шавҳар? Ҳафса, мега, ҳаё кард. Занҳои ӯ вақтҳо ҳам ҳаё доштанд, занҳо бениҳоят ҳаё доштанд. Имрӯз бин, хоҳарҳои мо ва шумо дар кадом сатҳ қарор доранд. Мо ва шумо ҳам даҳаномон пӯшидагӣ, боре ҳам намегем ки амри Худота ба ҷо биёр, аз Худо битарс. Ҳатто ҳамира намегем, метарсем, ғайрат надорем, намедонем ки фардо мо ва шуморо аз ин фарзандо мепурсанд. Ина намегем, ина намефаҳмем. Мега, ҳаё кард. Гуфт, Ҳафса гуфт: ҳаё накун, ту агарчи духтари манам бошӣ, ту модари ман ҳастӣ, ту зани пайғамбар ҳастӣ, занҳои пайғамбар модари мо ҳастанд. Мега, Ҳафса тоқат накард, ба забон нагуфту ба даст ишора кард, чор ишон дод. Гуфт: 4 моҳ метавонад ки зан бешавҳар тоқат кунад. Ва мега, оятеро аз сураи Бақара хонд. Ин оята маънош ҳамин аст ки агар мардҳо аз шумо 4 моҳ ҷудо шуданд, шумо метавонед ки назди қозӣ муроҷиат кунед ва хатти талоқи худа бигиред. Ин 4 моҳро вақте ки, мегӯяд, оят ки зикр кард, ҳазрати Умар дар ҳол омад, пурсон кард: шавҳари ҳамин зан дар куҷост? Гуфтанд: дар Эрон ҷанг меравад, дар Эрон аст. Ҳазрат дар ҳамонҷа хат бароварданд ки кадом сарбозе ки ба ҷанг меравад, аз 4 моҳ зиёд дар муҳориба иштирок накунад, 4 моҳ пас назди занаш ҳатмӣ ҳозир шавад. Ин суннати ҳазрати Умар аст ки дар ҷангҳое ки ҳазрати Умар ташкил мекард, ин сунната ҷорӣ карда буд: аз 4 моҳ зиёд, яъне, аскар ҷанг накунад, балки омада зани худша хабар бигирад. Ина бин, ин тарси Худо буд ки ҳазрат ина мушоҳида карданд ва ира дар амал ҷорӣ карданд. Як шаб, мегӯяд, як қиссаи дигарша мегем, иншоалло, баъд дуо мекунем. Қиссаҳои Умар бениҳоят зиёд аст, бениҳоят зиёд аст. Як шаб, мегӯяд, як намоянда аз шаҳри Озарбойҷон, Озарбойҷон ҳам хеле шаҳри қадимина аст. از نماینده های پادشاه عرب همون آذربایجان یک نماینده‌ش نزد حضرت عمر روان کرد. خدا ترسی را من بر شما میگم. وقتی میگه این نماینده آمد شهر مدینه در رسید، شب بود. گفت خانه اگر عمر برم در شب تشویش میشود، شب در مسجد شب میگذرانم، سحر انشاءالله آن پیغامی که پادشاه بر من کرده است بر عمر میرسانم. شب میگه آمدم داخل مسجد در آمدم، همین نماینده آذربایجان. وقتی میگه در آمدم در مسجد نشستم، از یک گوشه مسجد میگه شب بی وقت بود، گریه می آمد، صدای گریه می آمد. کسی میگفت پروردگارا مرا ببخش، پروردگارا گناهایی که من کردم جملگی را ببخش، خدایا مرا از بندگی خود دور نساز، پروردگارا عاقبت کار مرا به خیر بساز. میگه هم تا کسی بود میگفت و دعا میکرد و گریه میکرد. بناگاه میگه من مشتاق شدم، از دعای او لذت میبردم. وقتی میگه دعاش تمام کرد و میگه در گوشه مسجد نشست، به نزدش قدم زنان رفتم و در پهلوش نشستم، گفتم ای عاشق خدا تو کی هستی؟ میگه حضرت به جانب من نگاه کرد، گفت من عمر ابن الخطاب هستم. میگه در وجودم یک لرزه پیدا شد، من آوازه عمر را شنیده بودم، عمر را ندیده بودم، در حالتی که عمر با پادشاه بود. میگه گفتم در این بیوقتی شب حضرت تو روز تا بیگاه مشغول هستی، شب چی میشود که راحت میکردی؟ حضرت میگه گفت ای برادر اگر من شب خواب کنم حق این بندگی خدا را کی میکند؟ اگر روز به خواب برم حق این رعیت، حق این مردم کی به جا میارد؟ برای پسر خطاب خواب شب خواب روز حرام است. حضرت میگه هم تا مراجعت کردن، تا به روز میگه صحبت کردیم، سحر میگه بامداد یک جایه باز در همون مسجد خواندیم و میگه به جانب من گفت یگان پیغامی داشتی؟ میگه گفتم من از آذربایجان آمدم، از پادشاه خود یک هدیه برای شما آوردم، او را میخوام که به شما تسلیم کنم. حضرت عمر گفتن خوب میشود که خانه بریم، در خانه من شما را مهمانداری میکنم، هر پیغام و هر هدیه‌ای که داری اونجا من از شما قبول میکنم. حضرت دستی او را گرفتن، میگه به خانه آمدن. وقتی در خانه در آمدن، اون زمان میگه زنی حضرت عمر دختر علی بود، ام کلثوم. فریاد زد ام کلثوم این مهمان است، یگان طعام داشته باشی نزد ما بیار. ام کلثوم میگه صدا داد عمر در خانه بجز نان خشک و کمی از ملخ پختگی دیگر چیزی نیست. خانه پادشاه که از 3 قسم دنیا در دست حضرت عمر بود، بجز نان خشک یک کمی از ملخ پخته دیگر چیزی نیست. در خانه پادشاه گوشت بریان نیست، در خانه پادشاه نان ملایم نیست، در خانه پادشاه یگان آش دمداختگی نیست، در خانه عمر پول نیست، مال نیست، در بانک ها پول ندارد. حضرت یک کمی خشک میگه نان آوردن. این نماینده آذربایجان میگه وقتی که من زیر دندان میماندم، دندان من در اون نان گذر نمیکرد، نمیگرفت، لیکن عمر میدیدم آهسته آهسته میگه همون نان میخورد. وقتی که بالایی که جای نشستم فقط زمین خالی بود، چیز پرتافتگی نبود. بعد از این میگه به جانب من گشت، گفت چی هدیه داری؟ میگه لطمه کشاده کردم همون روی ما گاهی هست که بغیر در شهر آذربایجان دیگر در هیچ جا پخته نمیتونن. این را فقط کیبانوهای آذربایجان پخته میتونن و این را فقط پادشاه ها میخورند، دیگر هیچ کس نمیخورد. عمر میگه وقتی نگاه کردم از این سخنهای من چنان میگه پیشانی ها رگهاش میخست، میگفت فقط همین مقدار است؟ گفتم بله همین مقدار است. گفت فقرای مسلمانی که بیرون مدینه زندگی میکنن اونها را که حولا میتد؟ میگد گفتم آخی این باعث شماست. میگد گفت دستمال تا جمع کن، این هدیه را برده به پادشاه بته، بگو اگر دفعه دیگر همچنان معامله به عمر میکند به خدا قسم رگهای گردنش میبرم. اینجا مسلمان ها گشنه و تشنه و حلوا را عمر بخورد. بین این خدا ترسی را بین. حضرت خوراک ملایم برای خود اختیار نمیکردن، برای که ترسی خدا داشته. رأس کل الامر مخافت الله، سر همه کارها ترسی خدا هست. ما و شما باید که در خودمان ترسی خدا را جایگیر بکنیم، از خدا بترسیم. انشاءالله ما و شما هم در دنیا هم در قیامت البته سربلند هستیم. هیچگاه خواه در پنهانی باشیم برادرها، خواه در آشکارا باشیم، شما فقط و فقط تصور کنید که خدا شما را نگاه دارد، خدا در نظاره شما هست. چگونه که پیغمبر میگه اعبد الله کأنک تراه فإن لم تکن تراه فإنه یراک. خدا را چنان عبادت کن که همچنانه که او را دیده ایستاده ای، اگرچه او را نمیبینی او تو را میبیند، همچنان خدا را عبادت بکن. جمعه پیشین موضوع ما و شما درباره مرگ بود و شدت مرگ بود. این موضوع خیلی موضوع دراز مدت هم هست، زیرا که تمام کتابها در باب مرگ و شدت مرگ البته سخنها می رود. این جمعه هم که باشد انشاءالله این موضوع را بر شما خاتمه می بخشیم. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. منها خلقناکم و فیها نعیدکم و منها نخرجکم تارة اخرى. صدق الله العظیم. خدا بر ما و شما میگوید ای بندگان، شما از خاک آفریده شدید. یعنی پدر شما حضرت آدم خداوند از خاک خلق کرد. و فیها نعیدکم، شما را مادامی که من از خاک پیدا کردم میگه خدا، و فیها نعیدکم، باز شما البته به خاک مبدل میشین. خاک بودین باز به خاک مبدل میشین. و فیها نعیدکم و منها نخرجکم تارة اخرى، باز از همین خاک روز قیامت وقتی که امر به زنده شدن شما می شود، شما باز از همین خاک سر می بردارید. شما خاک از خاک پیدا شدین، به خاک رجوع میکنین، باز از همین خاک روز قیامت شما سر می بردارید. اگر چندی سلیمانی به خاک دهر یکسانی، اگر چندی سلیمانی، سلیمان بی نهایت بای بود حضرت داوود بچش، اگر چند تای سلیمان باشی میگه، اگر چندی سلیمانی به خاک دهر یکسانی، و یا جمشید و خاقانی به خاک دهر یکسانی، اگر قند و عسل نوشی، اگر قند و عسل نوشی، اگر ملبوس زر پوشی، به ماهرویان در آغوشی، به خاک دهر یکسانی. اگر قند و عسل نوشی، اگر ملبوس زر پوشی، به ماهرویان در آغوشی، به خاک دهر یکسانی. اگرچه فرد دورانی، یعنی اگرچه آدم عادی هم که باشی، اگرچه فرد دورانی، به تخت خویش سلطانی، تو اندک روز مهمانی، به خاک دهر یکسانی. اگرچه شاه تورانی، اگرچه شاه تورانی، کی زور از شیر غرانی، پسند پهلوانانی، به خاک دهر یکسانی. به یاد روی جانانی، به یاد روی جانانی، جنون تو سینه بریانی، چو بلبل گر غزل خوانی، به خاک دهر یکسانی. البته به البته از خاک بودیم، به خاک باز میگردیم، باز از خاک روز قیامت ما و شما سر میبرداریم. ای ز خاکت آفریده خاکیا هوشیار باش، خاک بودی خاک گردی در منیان هوشیار باش. البته دنیا جای ابدیت نیست، دنیا جای نیست که ما و شما ابدی زندگی کنیم. اگر از خلاصه مرگ همین ما و شما بفهمیم، همین قدر ما و شما بفهمیم که دنیا جای ابدی نیست، همین برای ما و شما کفایت کننده است. رسول اکرم میگد کفا بالموت واعظا، برای شما داملای امر معروف کننده لازم نیست. در صورتی که آدم عاقل تابوت بیند باید که عبرت بگیرد. میگد پیغمبر تابوت برای شما داملا هست، تابوت برای شما خود مولوی هست، همون خود برای شما عبرت هست. دنیا جای ابدیت نیست. زمان پیغمبر خدا بود، رسول اکرم میگد دائم نماز با جماعت که میخواند، پس میگشت به سوی مردم نمازخانه ها را نگاه میکرد و میپرسید فلانی کجاست، فلانی کجاست. یک مرد و زن بی نهایت در پشت رسول اکرم دائما نماز با جماعت ادا میکرد. یک روز میگه رسول اکرم بین این مویسفید و این عائله مویسفید که کمپیر بودن، اینها حرکت کننده به سوی نماز جماعت بودن. امروز خدا ما و شما را تنی صحت داده است، سلامتی خوب داده است، مسجدهای کشاده که باز میگم غنیمت هستند، اینها را داده است. ما و شما به این قدر نعمت خدا نمیرسیم. باز خدا رحمت کند عمر، سخنم کمتر بیرون از موضوع می شود. دورای حضرت عمر بود. حضرت میگد وقتی که پهلو گشتن نگاه کردن که یک مرد در جماعت نیست، میگه گفت فلانی کجاست؟ گفتن فلانی بیمار است. حضرت عمر وقتی میشنید که فلانی بیمار است میرفت تفتیش میکرد در اصل بیمار است یا نه. میگد وقتی که شنید بیمار است، خیس میگه خانهش رفت، خانه همون مرد رفت. میگه درش تق تق کرد، گفت فلانی. میگه از داخل آواز داد لبی، و میگه آمد در کشاد. وقتی عمر دید لرزه در وجودش پیدا شد. میگه ناگفته عمر گفت، عمر گفت من سبب نیامدن جماعتم بیمار هستم. حضرت عمر گفت تو بیمار هستی؟ گفت بله بیمار هستم. گفت لعنت خدا بر تو. عمر تو را الحال گفت ای فلانی تو لبی گفتی آمدی کو؟ تو را خدا فیراد دارد حی علی الصلاة حی علی الفلاح، بیاین به سوی نماز، بیاین به سوی نجات. چرا خدا را قبول نکردی گپ؟ چرا گپی عمر لبی گفتی؟ این عمر خطابش بود. گپی عمر تصدیق میکنی، لبی میگوی، به نزدش میای، گپی خدا اخت قبول نمیکنی. رسول اکرم میگه پرسان کرد این موی سفید و این کمپیری که از پس من نماز میخوان کجاست؟ گفتن اینها یک پسری داشتند، اون پسر وفات کرد. این موی سفید کمپیر پاهاشان از کار ماندگی هست. او فرزند دائم اینا را پشت میکرد، میآورد در پهلوی تو میگذاشت، نمازم میخواندم، باز اوج کرده به خانه خودش میبرد. رسول اکرم میگه به سوی صحابه گفت آگاه باشین، اگر دنیا ابدی میشد، اگر دنیا یک آدم برای خود قرار میداد و پرورش میکرد و ابدی زنده نگاهش میداد، هر آینه همین جوان خدا نمیکشت، زیرا که بینهایت خدمت شایسته در حق پدر مادر کرده است. لکن دنیا ابدی نیست. این رسول اکرم برای او گفتند. ابن مسعود در حدیث میگوید که از نام پیغمبر خدا روایت میکند: ان احدکم یجمع خلقه فی بطن امه 40 یوما نطفه ثم یکون علقه ثم یکون مضغه. پیغمبر خدا گفته است به درستی این که فرزند آدم در شکم مادرش 40 روز همان آبی که در رحم مادر غلطیدگی هست، در بچه‌دان زن افتیدگی هست، همون آب 40 روز قرار می ایستد، هیچ تغییرات در او آب پیدا نمی شود. ثم یکون علقه، بعد 40 روز این آب، رسول اکرم گفت، به خون تبدیل می شود. 40 روز دیگر خون می ماند. ثم یکون مضغه، بعد 40 روز پس دیگر این به گوشپاره تبدیل یافتگی، بعد آهسته آهسته از هر موضع او اعضاهای انسان تشکیل شدن میگیرد. ببین در دوام 120 روز 40 روز آب است، 40 روز خون است، 40 روز دیگر گوشت است. 4 ماه، در دوام 4 ماه این الکی به شکل انسانی از 4 ماهگی تبدیل می‌یابد تا 120 روزه. اگر فتوای امروزه میگد اگر زن بخواهد که ابارت کند، یعنی فرزند سقط میگیم، اگر نابود کند جایز است، لیکن بعد 4 ماهگی دیگر جایز نمیشود، حکم قتل در بین پیدا میشود، همچنان که فرزند خود قتل کرده است. اینا فتوا میگد. خب ثم یرسل علیه الملک فینفخ فیه الروح. پیغمبر گفت بعد 120 روز در همین جنین، در همین فرزندی که در شکم مادر است، خداوند یک ملائکه را روان میکند که در او جان بدم، جان در وجود او فرزند داخل میشود. و یکتب به اربع کلمات، به همین طفلی که در شکم مادر است 4 کلمه نویسانده میشود. خداوند امرش میکند اولا جان در وجود او داخل کن، بعد 4 کلمه را در تقدیر او کتابت کن. این 4 کلمه چیست؟ اجله، عمله، رزقه، سعید او شقی. بنویس که چند سال عمر میبیند، بنویس کدام عملها را در دنیا انجام میتد، و باز کتابت کن چی مقدار رزق روزی دارد، و 4 کتابت کن که اینه که از شکم مادر بیرون میشود بدبخت است یا نیکبخت. این شب کتابت کن. این یک حجت از نام خدا میگیرد، او را آمده در تقدیر همون انسان چیکار میکند؟ مینویسد. خب این مطلب من از این حدیث چیست؟ وقتی که انسان دم آخرش میشود، ببین باز 5 ملائکه نزد جان گرفتن او میآید. یکمش داخل میشود، میگوید السلام علیک یا عبدالله، ای بنده خدا، سلام و رحمت خدا بر تو. اگر بنده نمازخوان و بنده خدا ترس باشد، هم تا معامله از جانب این 5 ملائک پیش از جان دادن میشود. میگفت است السلام علیکم ای بنده خدا، انا مؤکل بارزاقک، اگرچه رزق رسانی تو خدا بود، لیکن من همان ملائکه بودم که او رزق به تو می آورد و می رساندم. فطلبت الارض شرقا و غربا فما وجدت من رزقک لقمة. امروز من تمام روی زمین دور زدم، لکن از رزق تو ای بنده خدا یک لقمه دیگر نیافتم. رزق تو تمام شد. بنده از جانب رزقش умедаш канда мешавад. Дуюмаш дохил мешавад. Ман ҳамта савол салом медиҳад. Ман ки ҳастам? Ман ҳамон малоике ҳастам ки бар нафасҳои ту вобаста будам, ки нафаси туро берун мебурдум, дарун медаровардам. Имрӯз ҳарчи ки кофтум, дигар аз нафаси ту дигар нафас наёфтум. Яъне нафасҳои ту ҳам чӣ шуд? Тамом шуд. Ризқи ту тамом шуд, нафаси ту тамом шуд. Дохил мешавад дигараш. Ман вобаста бар нӯшидани обҳои ту будам. Имрӯз болои замина давр задум, барои нӯшидани ту як қатра об наёфтум. Умедат эй бандаи Худо аз нӯшиданам канда шавад. Аз нӯшиданам банда дар он ҳолат чӣ мешавад? Умедаш канда мешавад. Дигараш дохил мешавад, мегӯяд ман вобаста бар қадамҳои ту будам, ки қадами тура пеш мебурдум, пас мебурдум ба ҳукми Худои ту. Имрӯз болои замин давр задум, локин дар ҳеҷ ҷо дигар ту қадам зада наметавонӣ, қадами ту ҳам канда шуд. Панҷумаш мегӯяд ман вобаста бар аҷали ту будум, вобаста бар рӯзҳои ту будум. Имрӯз ҳарчи ки суроғ кардем болои замина, дигар аз ҳаёти ту ҳеҷ рӯзе наёфтум. Банда аз ин шунидани инҳо албатта огоҳ мешавад ки ман дигар дар ин дунё қарори ман, ҳаёти ман тамом шуд. Ин малоикое ки аз аввал омаданд чиҳо карданд, малоике ки охир омад чиро албатта анҷом дод. Умар, Абдуллоҳ ибни Умар ибн ал-Ос мегӯяд кана аби касиран ма яқулу инни ла аъҷабу мин арраҷул. Ҳамин Абдуллоҳ ибни Умар ибн ал-Ос, ин он Умар нест, мегӯяд ман падар доштум, падарам Ос ном дошт. Мегуфт ки ман таъҷуб мекунам, падараш ба ҳамин Абдуллоҳ мегуфтааст, мин арраҷул аллази янзилу биҳи лмавт ва маъаҳу ақл ва лисон ла ясфаҳу. Мегӯяд аз падарам мешунидам ки барои чӣ ки ҳамин одамҳоеро ки марг болошон меояд, дар замоне ки забоншон кор кардисай, дар замоне ки ақлш бо ҳамроҳии худаш ҳаст, чаро ки васф намекунанд ки марг чӣ гуна сахт аст? Чаро васф намекунанд? Абдуллоҳ мегӯяд вақте ки ҳамин падар ма аҷалш омад, болои сараш омадам, гуфтам падар, ту доим мегуфтӣ ки ман дар мардум таъҷуб даҳастам ки забонҳошон кор мекард, ақлҳошон бо худшон буд, чаро ки шиддати марга бар мо баён намекунанд? Имрӯз болои ту ҳамин шиддати марг омадааст, чаро сифат намекунӣ? Мегӯяд падарам ба ҷониби ман гуфт алмавт аъзаму мин алвасф. Абдуллоҳ гуфт дар ҳақиқат ман мегуфтам ки чаро мардум васф намекунад, лекин ин шиддати марг, бузургии марг аз васф карданам боло будааст, инро васф карда намешидааст. Валокин саусифу минҳу шайъа. Лекин Абдуллоҳ, ман бар ту каме аз инро ба ту баён мекунам ки шиддати марга чӣ гуна ман ҳис мекунам. Ҳазрат чӣ гуфтанд? Гуфтанд ала катафи ҷабалу ризва. Алҳол гуфт Абдуллоҳ, ман ҳис мекунам ки ман намедонам ки болои ҳамин китфи ман ҳамон кӯи Ризвон ҳаст ё на, локин ҳис карда истодам ки ҳамон китфи манда як кӯи калоне ки дар паҳлӯи хона дорем болои китфи ман аст. Ман китфма ҷумонда наметавонам. Ман ҳамта тасаввур кардисам. Ва дуюм чизе ки ҳис мекунам, аррӯҳ тахруҷу мин суқби либра. Ҳамон пулуши сӯзан мегӯем мо шумо. Оё ҳамон сурохи сӯзана гуфт дидай Абдуллоҳ? Ҳис мекунам ки нафаси ман фақат ба ҳамон сурохӣ баромадистай. Чунон як мушкилоти болои ман омадааст ки ҳамин شدت مرگ هم تا حس گرفتم. بالای کتفم یک کوه هست و نفس من به مثل همان سراخی سوزن میبراید. و فی جوفی، در شکمم باشد شوکتون اوسج، در داخل همین روده های من حس میکنم که بوته خار مرغلان داخل است که هر یک رگ مرا او میخلاند. همچنان گو حس میکنم. و دیگر وصفی که بر تو کنم گو عبدالله این است که من در همین زمینی که خوابم، الحال زمین آسمان در بالای من نزدیک آمده است. فکر میکنم که بین این الحال من جقیده میشم. آیا همته هست؟ عبدالله که میفهمید اینها یعنی علاقه در بگیم یک خیالات این بنده، علاقه در روح این بنده گذشته سی، خدا هم تا شدت مرگ به بنده هم تا ایشان میتد، اگرچه چشم انسان او را نمیبیند. اینا البته شدت مرگ هستند، شدت موت هستند. مرگ البته آمدنی هست، در آمدن مرگ هیچ شک و شبهی نیست. شاعر عرب میگه الموت یأتی بغتة، مرگ ناگهان به سر بنده مؤمن میآید. مرگ پیشکی حجت ندارد، پیشکی یگان دستخط ندارد، یگان مکتوب روانه میکند، بلکه ناگهان به بالای بنده چیکار میکند؟ هجوم میکند. در هر حالت ما و شما البته تیار باشیم. چگونه ای که رسول اکرم پرسیدند من اکیس الناس، من اکرم الناس، زیرکترین مردم کی است؟ کی است؟ از همه زیرک، از همه چقان، از همه هوشیار کی است ای پیغمبر خدا؟ و کی است از همه دیده مکرمترین انسان در نزد خدا کیست؟ رسول اکرم چی گفت؟ گفتند من یذکر الموت، کسی که زیاد ذکر میکند موت را، کسی که بسیار به یاد خود میارد موت را، و اشدهم استعدادا له، و از همه زیرکترین، از همه هوشیارترین بنده همونی است که اولا دائما در یاد مرگ است، و دوم این که برای روز مرگش فقط توشه ذخیرت میکند، فقط جمع میکند عبادت، کارهای نیک جمع میکند، تا که او یقین میداند که روز از روزها این دنیا را البته میگذرد. افسوس میخوریم دیگر فایده ما نمیکند. مرده در وقت غسل با غسال گوید این حرف با زبان حال. وقتی مرده را میگه بالای همون تخته در راست میکنند برای شستن، همون مرده میگه یک صدای دارد که صدای او را انسان نمیشنود، لیکن او چی میگوید؟ مرده در وقت غسل با غسال گوید این حرف با زبان حال. بود مثل تو تر و تازه، قوت داشتم به اندازه. همراه جسم بود جان من، مدت گفتم این و وان من. در محلی که کردم و گفتم، بود فکرم عیالم و جفتم. تا که گشتم خراب و بیچاره، ناتوان حال زرد رخساره. حضرت میگه به سوی همون غسال همین گپا را میگفت است که ای غسال، من هم مثل تو تر و تازه بودم، من هم مثل تو قوت داشتم، مثل تو حرکت کننده بودم. هر دمی که میخیستم و مینشستم، فرزندها و زن و فرزندهام در یاد من بود. حتی چنان مهنت زحمت برای من فرزند کودکام کردم که این چهره زردی که از من میبینی همه این برای فرزند زن است. مهنت ها میکردم. لکن امروز چیکار کنم که مرگ بالای من آمد و مرا برای شستن آماده کردن. من خود دیگر غیرتی ندارم که بدن خود ما بشم. میروم برای زیمو باریک، در دوام میگفت است، میروم برای زیمو باریک، میدرایم به خانه تاریک. البته راه میرم که خیلی راه باریک است، خانه داخل میشم که هیچ روشنی ندارد. روشنی گور چی است؟ قرائت قرآن است. روشنی گور چی است؟ نماز با جماعت است. روشنی گور چی است؟ ترس خدا است. میروم برای زیمو باریک، میدرایم به خانه تاریک. این همه در مقام میماند، سری تنهام میفرستاند. همه آن چیزایی که من در دنیا ذخیره کردم، همه آن چیزایی را که من توپ کرده جمع کردم، همه این در مقام میماند، سری تنها میفرستاند، سری تنهای مرا میفرستاند. در دوام گفت آنچه بگذشت وقتی جان دادن، شرح آن را خدای داند من. آن چیزی که وقتی جان دادن من گذشت، ای را بجز خدا و بجز من دیگر هیچ وصف کردنش ناممکن است. آنچه بگذشت وقتی جان دادن، شرح آن را خدای داند من. بعد از این عقبه هاست پی در پی، می ندانم چی بگذرد در وی. با بعد این جان دادن من میدانم که چند عقبه های دیگر، عذاب گور است، سوال منکر و نکیر است، گذشتن پول صراط است، دادن نامه اعمال است. آیا اینهاش چگونه بر بالای من می آمده باشد؟ اینش من نمیدانم. حضرت در آخر ما و شما را همان مرده نصیحت میکند. زنده ها که نصیحت دارند، مرده بر ما و شما چی میگوید؟ گوش باید بشنود این را. برای این سخنهایی که میگیم، برای این گوش انسانی در کار، گوش عاقلی در کار، گوش آدم در کار که این گپ در عصر قبول کند. گوش باید که بشنود این را، بکند فکر جان شیرین را. برای این سخنها گوش در کار. گوشی سر با جمله حیوان همدم است، گوشی دل مخصوص نسل آدم است. برای این سخنها گوش دل لازم. گوش باید که بشنود این را، بکند فکر جان شیرین را. چشم باید عبرتش بیند، بر سر جاده عمل شیند. با چشم میبینی مرده را میشوی، با چشم میبینی تابوت میبرداری، با چشم میبینی برده را در لحد جا میکنی، لکن تعجب آور است که خود عبرت نمیگیری، خود به خود نمیای که فردا من هم داخل این قبر هستم، من هم البته یک مرده‌شوی را بهر من میکوبند. این شب به یاد ما و شما نمیآید. چشم باید عبرتش بیند، بر سر جاده عمل شیند. عقل باید کار فرماید، مرده را بیند و به خود آید. حضرت میگه مرده را کی دیدین به خود بیاین. همون خود مرگ است. اون حالی که او برادر گرفتار است، او را مرگ هم کرده است. من بر شما نمیگم که تمنای مرگ کنید، زیرا ابو هریره روایت میکند حدیث پیغمبر خدا را، رسول الله گفت است لا یتمنى احدکم الموت. امتان من، شما مرگ آرزو نکنید، نگین که خدایا مرا تیزتر از دنیا ببر. ایرا نگین که شما گناهکار میشین، نگین که خدایا مرا تیزتر از دنیا ببر. برای چی؟ برای این است که رسول الله میگه که لعلکم یزداد اما محسنا لعلکم یزداد. اگر تو آدمی نیکوکار باشی شاید نیکیت زیاد شود. و این کان مسیئا، اگر تو گناهکار باشی لعلکم یستعتب، شاید که تو توبه کنی و به سوی خدا باز بگردی. از این خاطر گفت شما مرگ هیچگاه افسوس نخورید، هیچگاه تمنا نکنین، لکن استعید للموت قبل نزول الموت. پیش از مرگ آمدن شما حتمی برای مرگ برای خودتان آماده داشته باشید، باید که تیار باشین. شما فکر نکنین الحمدلله که امروز ناوابسته من بدانم که آدمی در زینه پس از دنیا میگذرد و مالدار و دولتدار و منصبدار نمیگذرد، این برای ما و شما یک افسوس است. لیکن همه میگذرد. در دنیا هیچ کس ابدی نمیماند، همه مورد سوال در نزد خدا با قرار میگیرد. این است یک مختصرا درباره مرگ و آن شدت هایی که البته دارد. باز بر شما میگم که خیلی موضوع مرگ خیلی موضوع درازی هست. برای مرگ بیان کردن شاید برای ما و شما با 2-3 جمعه دیگر لازم باشد که باز این را مفصلتر و مکملتر برای شما بیان کنیم. لیکن البته برای آدم عاقل باز گشته میگیم که همین تابوت هایی که از پیش شما میگذرد، همین خود همش موعظه هست، همه همین خود خبردار کردن است که ای انسان تیاری خود ببین که فردا نوبت تو هست. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا، از ثواب و از اجرهایی که در این موعظه موجود است، خدایا، بر این گوش کننده ها و بر رسانه